جی واجہ، چی گرے؟ 50 والا 100 روپے بدے۔ 50 والا ہے؟ آؤ۔ بیا۔ اے 100 روپے وہ نہیں؟ 100 روپ ہمیشہ۔ اے لیمبو 100 روپے وہ نہیں؟ اے انار ہے۔ 100 روپ واجہ ہمیشہ۔ 100 روپے نہیں۔ انار اشے۔ اے لیمبو انار نہیں۔ انار ہمیشہ۔ یل دے اڑے کانکڑی مردمی تو اڑے۔ وانگڑ چست کتی کہ خیال جا گیا۔ چوشیں نادانی مردم۔ شدا یاری بے با۔ اے بوشت بوشت، منی پیسہ نہ داتا تو۔ تچگے منی پیسہ نہ دے گئے۔ منی کرا پیسہ نہیں۔ چون تو پیسہ نہ دے؟ چی زرتا منی دکان اڑے یلا دے وتی کانگڑی ورا۔ اڑے حالا میں تو چی بو گئے دا؟ اشی یار، منی کرا اتکے گوشتی 100 روپے بدے، من داتا 100 روپے گوشی انارے۔ پدا انارے گوشتگی من داتا گوشتگی وانگڑے۔ بارے گوشی لیمبوے۔ چست کتگی وانگڑے گوشی آیارے۔ پدا الٹا تچگے پیسے ابھی بنا دے گئے۔ اے وہ نادانی ابدالی ایشی دمب تو کپتگے۔ ما چیزاں وتارا نزان کہ من کئی چکو۔ لوگا وتی نزائیں۔ یل دے بلی روتیں۔ گھر کتا ما اے شومارا۔ اے اللہ، من گراں بٹانا آپ دے، منی بچے کار کپتگے ہستے، ہرچ وقتا بٹانی آپا گیتری چی، ہچ وڑا سمجھائے نبی۔ چہ پیمی بچہ ما بسمجھارینا۔ اڑے مرگ و بٹانی آپانی ریچگ، کارے تی سرا بکپات گو بچی، تو منا پریشان کتا۔ بٹ بیا زیتگا کہروارا، بٹ آپانی نزدیکا نے آیا تچا۔ بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ ہمشی چو تیرے گا سپتا پیدی۔ ہاں، مئی پہ تو وپتگے۔ اے نہ من نشتگا، تو کور نے من نشتگا۔ بچہ منی چو تو چی ورگا ہے؟ ابا، اے کانگڑی ایارے۔ منی چو اے سیاہیں انارے۔ انا ابا، اے کانکڑی اے۔ سیاہیں کانکڑی منی چو من نہیں تاوا۔ کمے ورے بچارے۔ چارا من چو چارا، اے وانگڑے وا۔ دپکا، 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 جائے، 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 جائے۔ ترا کلام بچا۔ او تو بڈا تے گو چکیا۔ تئی واسطہ ما پیر و بزرگو کجا نہ شتا کہ منی چک شر بی بی۔ تو روچ پہ روچ گنتر بیان ہے، ترا اللہ بجان۔ گر کی ترا اللہ بجان، دپے حراب کو میں۔ چتگے و آورتگے وانگڑے سیاہن وران تے آئے گائے۔ اڑے شومے زہریں کچلے۔ چونتی دپ زہر نہ بیشی ورگا۔ دپے میں زہر کو کہ اللہ ترا بجنات۔ منا چکے حالات دوست نہ بیگایا۔ چک منی دگہ وڑ دگہ وڑے۔ اے، آئے، پدا تال تہا نشتا۔ ہمیں مرگانی دانانی تال تہارو نندی۔ من نزاناں اے بچہ چونے۔ اے چکے عادت منا دوست نہ بیگایا۔ مرچی منی چک بگڑتا۔ سیاہیں وانگڑے گون انت چو گوک پیما ورگا انت۔ اے کانکڑی اے۔ چشی کانکڑی؟ پادا بچا اپن توکا۔ پادا ترا پلو جنات، پادا اپن توکا۔ ترا مرگک بجنات۔ دگہ یکی مزوری روی۔ بچہ تو اے آپان حراب کو۔ مکہ ترا پل بجنات، محنت ترا بجنات، بچی بوتے میں سرا کپتے۔ تو لائق ڈنوک درائے۔ ترا اللہ بجان۔ دکان والا مچی کاگڑی مدے، ما ابا کشاں۔ زوری چکاں کاری، چکاں کاری سجے نہ ایشی چکا در کپینی، درچکے چہ تاکا پارسالی کتا۔ ترا اللہ بجن گوں گنوکیا، ابدال گوں بچیا، درچکے کہ پارسال کتا۔ سلام علیکم کماش۔ وعلیکم سلام واجہ۔ جوڑ وش واجہ، برابر ہے؟ شکر ہے واجہ۔ جوڑ وش ہے۔ برند دا برند۔ برند منی برا۔ واجہ حال کن ترا مرچی کجا گواتا آورتا منی کرا؟ من ابا سرگواتا گونے۔ تئی اے چکی بازارا شجیں دنیا ای شزار کتا۔ تو بار ایشی ءَ را علاج کن، علاج نہ کنے بندے، کانکلاں گوں بندے۔ سجیں بازار پریشانے، ما وتی چکاں ترسا وانگا را عادت نہ کنے۔ من چون کناں منی برات؟ اے بچہ را من سوج سرا و دم برتا۔ ہما نئے من دست و پادانی یک کڑیے بجناں، دستانی و پادانی یک جاگہ بکناں و ببندانی۔ اے ابدال سمجھا نبی منی چو۔ بندی، شری سرا بندی۔ انو دکانا چونی کتا؟ شتا اودا مردارا گوشی، منا سروپے بدے۔ آئی ءَ داتا سروپے، گوشی، سروپے نہ انارے۔ چست کتا واجہ وانگڑے ورانی روگا۔ مردا گپتا، نوں من مرد کرپا گپتا کہ یل دے ابدالے۔ منی برات، اے انی دپا تے وت، انی دپا تے ورانا ورگایا۔ ایشی منی دپا دا، منی دپا راپ کو۔ سجو وارتے و پات کو شوئے زارے وانگڑ۔ واجہ، ما برداشت دم برتا، ما وتی یکیں گپا کئی نو رئیں۔ من نوں تئی چک دیگ گندے ڈنا، اے وعدہیں گوں تو من ایشی سرا براں، گردن کاراں ترا دیاں۔ واجہ، واجہ منا معاف بکا، واجہ منی چکا غلطی کتا، من تئی کرا معافی لوٹاں۔ بعد دگہ بر غلطی نہ کاں۔ بندے نا۔ بل کئے تی درد دنیا مرگ بٹ تو داشتا، یکیں چکا تو داشت نہ کنے۔ بری آ پنجرے تہ کن بلی وپتا مودا۔ وشیں۔ وشی واجہ، ما سمجھارینانی، ما سمجھارینانی، تو پریشان مبو۔ کلام من جتا اے بچارا، اے بچ منا جاگہے جنائنی شوم۔ منا بدنام کتا اے شوما، سجے ہلک و ملک پراں کہ تی چکا چو کتا، وا جتا، وائی چک جتا۔ جان ابی بل کئے تی دردانی من دوا کناں۔ یا اللہ، بچے بچے مارا آس و ڈبراں داتا۔ ابا تو گریوگائے؟ مرگ ترا بگی کہ تو گریوگائے۔ بنند ادا، بنند ترا رپلے بجنات۔ سجیں ملک مردمانی سجیں جنگ و میڑ منی سرا داتگاں۔ بچا، تو سمجھا چیا نہ بئے؟ من ترا ہزار رندا نہ گوشتا، ہمسایگاں مسرین، ہمسایگانی چکاں مسرین۔ تو بری روئے گوں سبزی والے یا مڑتگئے، بری روئے ہمسایگانی چکاں نئیلے مڑے۔ تو چیا سمجھا نہ بئے؟ ترا کیا گوشتا من جن صحیح نہیں؟ اترا۔ ما بازار چی آئیگا، مجا منا بازار چی آئیگا۔ مچی ترا ما سرد کنا رواں۔ بچ مکو۔ بچ، بچ مکو۔ بچ یل دے نا، ترا کلام بچ، بچ۔ اے چون ابی ہمے گنوکیں پتا کشگا انت کیا؟ مزنیں کرکری چیریں۔ بتچ کہ پت ایشی کشت، بتچ، بتچ۔ یل دے ترا محنت بچ۔ یل دے، یل دے، پتا کشا یہ۔ یل دے ترا۔ یل دے بچے، یل دے، چے مرگ گنترا۔ یل دے۔ لٹ بجا من۔ ہاں۔ اے تئی جندا کشی، تئی جندا کشی، مبندے نا۔ ترا گوشے بندے، بندے۔ ما وہ میت کنوں مچی ترا کشتگتے وا۔ آپ بیار۔ ہاں، آپی بیار کے جلدی۔ شر کہ تئی جند نہ مو۔ شر کلام جا، یہ پرتی منی جند نہ کشت۔ برے چپ۔ شو دیما، شو دیما۔ اے وڑیں چو۔ ایشیا بند۔ دنیا پنجر تئی کرا ہستاں۔ بگری بند کن شتوکا۔ منی برات، من زاناں اے سمجھا نبی، ایشانی من بنداں۔ پاد بریں لوگا۔ بریں، بریں۔ تو نوں چاپڑائی چیرے نئے۔ رمضان ماہ ایشی ترا وانچو کو تی گٹی داشت نوں۔ بلے چے وڑو بے بزگ۔ منی گوار دگہ ڈاڈ وشے۔ اللہ پاک احسان تو حال کن۔ اللہ پاک وش بکن۔ ایشیا دیر کو من دلا من برواں۔ انا منی برات انگا بنند کہتے انو بے وقت دے نماز قضا بی منی۔ نی وہ کہتے۔ آئیں پیداکیں، پیداکیں، آئیں پیداکیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ واجہ جوڑے؟ خیر وشیں، الحمدللہ، تو ڈاڈ وشے، طبیعت وشیں؟ شکر اللہ۔ دگہ حالاں بدے۔ خیر وشیں۔ تو مرچینگو؟ ما گونڈو حال گرگات کہ گونڈو تو بو ڈاکٹر چونی بارے؟ گونڈو واجہ شکریں، بلے سر ماری پروشتگاں۔ اے گنوکارا سرپد کنے۔ اے انو مرا ہوگا ہے تو۔ من ایشی پتے گوں من گپ جا، پدا من کائیں لوگ دپا مزنیں کرکری آوازیں۔ من تکے رئیں اے گنوکا پتے گٹ داشتا۔ ما ہمشی پچ گپت و پتارا آئیگا برت لوگا سر۔ ابڑی ایشی بزگیں پتے گٹ داشتا۔ اے کہ وتی پتا نہ بخشی، مئے چکاں بخشی تو اے واجہ؟ واجہ ترا گپے بگوشاں، منی گوہار ترا گپے بگوشاں، پتے جندا پرماتا۔ پتے جندا ایشی را کتا۔ اے کدیں چک نادان بہ بی، اے کدیں چک بے عقل و بے دماغ بہ بی۔ پتا کتا ایشی را لٹ نگندی واجہ تعلیمی نہ زرتا۔ انجام و ہمے بی۔ شر گڑا ما شما چارگا اتکیاں۔ بنشتینے سبارگ نا واجہ کتے۔ اللہ عزت بداں۔ برات سبارگا بنشت۔ نا اللہ عزت بداں۔ ما رواں کہ منا کاریں بازارا۔ دے کار نے؟ مہربانی واجہ تو یک روچی بمل گوشیا۔ بگو وتی چکارا پنجریا بکن۔ دنیا دپتر ہستاں، مرگ دنیا داشتا، پنجرہ تہا بازار مردمانی جان چٹی۔ شرات نہ بگو باندا ما کاتی چارگا۔ اللہ بیاری، اللہ بیاری، اللہ بیاری۔ جنین، اے گنوک ءَ وتی پت ءِ گٹ ہلکاپ ءَ داشتگ ءَ، دوئیں دستا گوں گٹی داشتگ ءَ۔ من گوں ہندو نہ ہند میری، چون نبی کہ باندئی مئے چکاں ہمے وڑ بکشی۔ چکانی خیال ءَ بکن، چکاں ڈن ءَ دراگ نیلے، ترا حال دیگا اوں۔